بعد جمعہ پلٹا آئی گیا جی اساں خادم آباد بازارے وچ۔ توڑو توڑ تساں کی بازار بندیاں بھریا نظر آئی رہیا سی، رش پھر رش تساں کی نظر آئی رہیا سی۔ ساڑے شہر خادم آباد بازار نارمل دیہاڑی تساں اتھا اچھو تاں تساں کی رش بالکل ملنا ہی کونی آ، پر جد جمعہ لگنا نا، پتہ چلا کہ ساری عوام اتھا ہی آئی گئی ہے۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اج گرمی جیہڑی ٹھیک۔ جزاک اللہ، شکریہ۔ Give him light. ٹریفک ہوئی گئی ہے جام، ہن نہ عوام ادھر اچھی سکنی ہے تے نہ ہی ادھروں ادھر جائی سکنی ہے۔ یہ سارا بھی پانی نکلی ہے۔ سارا بھی پانی۔ کیا حال ہے؟ پانی اپروں بھی چڑھنا پیا۔ دو ہفتے ہوئی گئے ہیں، اگلے ہفتے انشاءاللہ چلی جاساں، چار پانچ دن رہنے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہاں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ موسم ہویا ماشاءاللہ بہت ہی پیارا، دوپہر نال ہوا چلی رہی ہے اور بارش آلا موسم بھی بنتا ہوا، 50-50 موسم ہویا ہوا۔ تو ماشاءاللہ موسم بہت ہی پیارا ہویا ہوا، باہر نکلنے والا موسم ہویا ہوا۔ میرے ایریا وچ کنکاں تو ساریاں فری ہوئی گئیاں، کوئی اکی دکی باڑی رہی گئی ہے جس وچ کنک کٹنے جوگی رہی گئی ہے۔ باقی اج جمعہ، سب سے پہلے تساں کی جمعہ بہت بہت مبارک ہووے اور فوت شدگان جتنے اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں کی جنت وچ اعلیٰ سو اعلیٰ مقام عطا فرمائے۔ نماز جمعہ نی ادائیگی واسطے میں پہنچی آیا خادم آباد بازار۔ عوام آئی رہی ہے ارد گرد نے محلیاں وچوں نماز جمعہ پڑھنے واسطے جامع مسجد خادم آباد۔ اج اساں کی پچھلے جمعے نی نسبت کافی زیادہ رش نظر آئی رہیا خادم آباد بازار وچ۔ موٹر سائیکل اساں بوٹے نی چھاواں کھلایا ہے، پر اج تاں ضرورت کونی ہے چھاواں نی، کیاں کہ اج چڑھے وچ جھڑ، موسم سہانا ہویا، پیارا ہویا، بارش اچھنے والی ہے۔ ہن پتہ نہیں جمعے سوں بعد اچھنی ہے یا راتی اچھنی ہے، اس گل نا کوئی پتہ نہیں۔ جیسا کہ اساں پہلو بیا بازاری، اج اساں کی رش کافی زیادہ نظر آئی رہیا، گڈیاں پھیری والیاں گھٹ ہی نظر آئی رہیاں، پر یہ ہے کہ رش کافی زیادہ ہے۔ عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھنے واسطے خادم آباد بازار۔ موٹر سائیکلاں پر آئی رہی ہے، گڈیاں پر آئی رہی ہے، پیدل آئی رہی ہے۔ باقی گڈیاں بڑی اساں کی کافی زیادہ رش نظر آئی رہی ہے۔ اج سبزی والیاں گڈیاں کافی زیادہ آئیاں، فروٹ والیاں کونی آئیاں، پر سبزی والیاں کافی زیادہ گڈیاں اتھا آئی ہوئیاں۔ ہن تک کھکھڑی تے دمانے نا سیزن شروع ہوئی گیا، او وی گڈیاں اتھا آئی ہوئیاں، مناسب ریٹاں ہی اساں کی ملی رہیاں۔ نماز جمعہ پلٹا آئی گیا جی اساں خادم آباد بازارے وچ۔ اچھنے ساتھ بازارے چ ہوئی گیا رش، عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھی تا جمعہ بازار وچ، اور اپروں موسم بنتا ہوا بارشاں والا، تا سو عوام جمعہ پڑھی تا نسنے لی کوشش کری رہی ہے۔ داری آلی سائیڈ عوام جائی کونی رہی ہے۔ اتھا کچھ عوام بزی ہے شاپنگ کرنے وچ، پھل فروٹ کنی رہی ہے، سبزی کنی رہی ہے، تو اس تو بعد گھراں نی طرف ضرور ٹور کیتا ہویا۔ ماشاءاللہ۔ جی ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہووے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر، جمعہ مبارک ہووے۔ خیر مبارک۔ کنکاں سوں فری ہوئی گئے ہو؟ کیا کیا عوام نے دوڑاں لائیاں، کہ بارش بھی ہن بنی ہے یا موسم بنی ہے۔ عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھی تے جمعہ بازار وچ۔ اکثریت عوام نماز جمعہ پڑھی نا تے جائی رہی ہے واپس گھراں نی طرف۔ تے کچھ عوام بزی ہے شاپنگ کرنے وچ، پھل فروٹ کنی رہی ہے، سبزی کنی رہی ہے۔ اس سائیڈ سے کافی زیادہ رش نظر آئی رہیا ہوسی، کیاں کہ اکثریت عوام ادھر ہی اچھی ہے اور ادھر جیہڑے گراں لگنے نا، او تگڑے تگڑے گراں لگنے، گنچور ہوئی گیا، انکر ہوئی گیا، بلتھی ہوئی گیا، او سارا اس سائیڈ لگنا۔ تے سو اس سائیڈ تساں کی رش کافی زیادہ نظر آئی رہیا ہوسی، ادھر بھی رش کافی زیادہ ہے۔ ظاہر عوام ساری ادھر ہی آئی رہی ہے نماز جمعہ پڑھی تے اتھا جمعہ بازار وچ۔ ماشاءاللہ، بہت ہی پیارا ماحول جی، بہت ہی پیارا ماحول ساڑے شہر خادم آباد بازارے وچ۔ رونقاں لگ گیاں جی جمعہ بازار وچ۔ کافی زیادہ رش نظر آئی ہے جی بازارے وچ، ماشاءاللہ۔ توڑو توڑ عوام ہی عوام تساں کی نظر آئی رہیا ہوسی، عوام نا سمندر تساں کی نظر آئی رہیا ہوسی۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے جی، ساڑے شہر خادم آباد بازار نی۔ عوام آئی رہی ہے جمعہ پڑھی تے جمعہ بازار، نال ہی گپ شپ کری رہی ہے تے نال ہی خریداری کری رہی ہے۔ بہت بہت ہی زیادہ رش جی، بہت ہی زیادہ رش۔ توڑو توڑ آخری سرے تک اساں کی عوام ہی عوام، عوام ہی عوام نظر آئی رہی ہوسی۔ عوام نا سمندر اساں کی نظر آئی رہیا ہوسی جمعہ بازار وچ۔ اج پتہ چلی گیا کہ عوام آئی ہے جمعہ پڑھنے واسطے۔ ہن ظاہر عوام واپس آئی گئی ہے، جڑے گئے سی اپنے گھراں وچ عید منانے واسطے۔ عید منانے سے بعد عوام واپس آئی گئی ہے اپنے کماں کاجاں پر۔ بہت ہی زیادہ رش، بہت ہی زیادہ رش جمعہ بازار خادم آباد وچ۔ اج ساری عوام آئی ہے جمعہ پڑھنے سا۔ ظاہر ہے موسم صاف سی ہے، اج موسم پیارا سی ہے، تاں سو عوام نکلتی ہے اور اکثریت عوام بیلی ہوئی گئی ہے کنکاں سوں، سو انہیں موقع ملیا، او اتھا آئے جمعہ پڑھنے واسطے۔ جمعے سے بعد او انہاں کری رہے شاپنگ۔ توڑو توڑ ساں کی بازار بندیاں بھریا نظر آئی رہیا سی، رش پھر رش ساں کی نظر آئی رہیا سی۔ ساڑے شہر خادم آباد بازار نارمل دیہاڑی ساں اتھا چھوڑو تاں ساں کی رش بالکل ملنا ہی کونی آ، پر جد جمعہ لگنا نا، پتہ چلا کہ ساری عوام اتھا ہی آئی گئی ہے۔ اجا اکثریت عوام ساری اگے پچھے چلی جانی ہے، اگر او وی واپس اتھا آئی جانا تاں رش دگنا ہویا، اتھا پیر رکھنے جگہ نہ ملیا۔ سلام مصطفیٰ جان رحمت۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ خیر میرا جمعہ مبارک ہوئے۔ خیر مبارک۔ آج موسم ٹھنڈا آیا۔ بہت ہی زیادہ رش، بہت ہی زیادہ رش۔ توڑو توڑ آخری سرے تک اساں کی بازار بندیاں بھریا ہوا نظر آئی رہیا ہوسی، کوئی جگہ خالی ساں کی نظر نہ آئی رہی ہوسی۔ اتنا زیادہ رش ہے کہ اتھا پیر رکھنے کی جگہ نہیں ملی رہی ہے۔ ایسے جا عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھی دا جمعہ بازار۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوئے۔ ماشاءاللہ، گیدرنگ سو صورت حال تکی لو۔ توڑو توڑ بازار پورا ہوتا، عوام بزی ہے، شاپنگ کری رہی ہے۔ سبزی نہیں، کوئی کریلا کی نہیں ہے، کوئی ٹماٹر کی نہیں ہے، کوئی شملہ کی نہیں ہے، کوئی کدو کی نہیں ہے، کوئی ٹنڈا کی نہیں رہی ہے۔ ساری عوام بزی ہے۔ تو ماشاءاللہ جی، موسم بھی بہت ہی پیارا ہویا۔ عوام ہی فل شاپنگ کری رہی ہے، فل انجوائے کری رہی ہے جمعہ بازار کی۔ اے بازار نیاں رونقاں ساں تکی گھنو جی، توڑو توڑ بنے سرے تک رش ہی رش، عوام ہی عوام ساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ اور عوام بزی ہے، شاپنگ کری رہی ہے، پھل فروٹ نی اور سبزی نی۔ جیڑی چیز چاہیے انہاں کی او گھنی رہے۔ ادھر تھوم تے ادرک بھی آئی ہے، ادھر پھل فروٹ لگا ہوا ہے، اس تو اگے سبزی۔ اور ایک ہے سارا بازار، توڑو توڑ آخری سرے تک اساں کی عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے، جیڑی جمعہ پڑھی تا جائی رہی ہے اپنے گھراں نی طرف۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اج گرمی نہیں چ۔ جزاک اللہ، شکریہ۔ Sorry. ٹھیک۔ To all the listeners, give him like. جزاک اللہ، شکریہ۔ سارے بازاراں نی صورت حال ہوئی گئی ہے پرانی جیسی، ٹریفک ہوئی گئی ہے جام۔ ہن نہ عوام ادھر اچھی سکنی ہے تے نہ ہی ادھروں ادھر جائی سکنی ہے۔ او اس ویلے جائی سکنی ہے جس اتھوں ٹریفک ہوسی ہے کلیئر۔ پاپا ہور گڈی ریورس کری رہے۔ ظاہر ہے کوئی گڈی سائیڈ کرسی ہے تاں پھر جائی تے عوام اتھوں نکلسی ہے۔ اے ہر جمعے پر یہ صورت حال ہونی ہے۔ جیسا کہ کسے بیا سی نا کہ اتھا پیر رکھنے کی جگہ نہیں ملنی ہے، او صورت حال اس طرح بننی ہے۔ عوام ہن جام ہوئی گیا بازارے وچ۔ چلو جی، موٹر سائیکل والے نکلی گئے، ٹریفک ہن کلیئر ہوئی جاسی ہے۔ اصل او اگے رکشہ کھلی گیا، اگر رکشہ نہ کھلا سی ہے، تے صورت حال تے پیدا ہونی نہیں سی ہے۔ اس واری اساں چیک کری رہے ہیں، بازار چ آیا تھوم، کافی عوام کنی رہی ہے، تھوم وی، ادرک وی کنی رہی ہے، تو باقی ظاہر ہے عوام کنی رہی ہے، پھل فروٹ اور سبزیاں کنی رہی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہووے۔ خیر مبارک۔ کوئی کنکاں شنکاں راہی اس نے کونی؟ کنک وغیرہ راہی اس نے کونی؟ اچھا، کپن کی ہے؟ کپن کی ہے؟ کیا بارشاں نا موسم بنتا ہونا، تے کساناں نیاں دوڑاں لگیاں ہوئیاں۔ کافی زیادہ عوام بزی ہے جی شاپنگ کرنے وچ۔ ہن تھوڑا رش گھٹیا ہے، عوام تھوڑی بہت آئی رہی ہے۔ ہن سلام پائی تا بازارے وچ۔ طاہر محمود ہوری آئے فرام گنچور۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہے۔ خیر مبارک، سب مبارک ہووے۔ مبارک، ماشاءاللہ، سوہنا مال۔ موسم اج سوہنا کرائی ہویا، پیارا کرائی ہویا۔ جمعہ بازار چ آئی گیا بارش، ادھروں نکلتی ہوئی ہے دھپ وی، تے ادھروں بارش وی سٹارٹ ہوئی گیا۔ ماشاءاللہ، اللہ نی قدرت نازل ہوئی رہی ہے جمعہ بازار وچ، تے عوام سٹل ہو جا اسے طرح بزی ہے شاپنگ کرنے وچ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارک ہووے۔ راجہ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک۔ خیر مبارک، صحیح مبارک ہووے۔ خیر مبارک جی۔ تے بوڑا وی مبارک ہووے، آنے دعا ہے اج۔ جی، پانی نکلی آیا جی، پانی آ گیا۔ دعا شعا ہوسی ہے اسی۔ رحمت وی آئی گئی، چنگا رزلٹ نکلی ہے ہمارے۔ میں کوئی بورنگ نی دعا بکھ ہوسی ہے یا کوٹھی نال ہی ہوسی ہے؟ نہ، نہ، دعا بکھرا ہوسی نا جی، کیا کرنے ہو؟ کدوں یہ دعا آ؟ جدوں پانی نا نلکا لگسی جی، موٹر لگسی، دعا نال ہی ہوسی جی۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ جی، بورنگ وی لگ رہی ہے۔ جائے نا سر جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ یہ کچھ دنیا دسو نا کہ ساڑا وی پانی نکلی ہے۔ ساڑا پانی۔ کیا حال ہے؟ پانی اپروں وی دینا پیا، بارشاں نے دینا پیا، اللہ ہوراں پانی دتی پیا۔ اے چلو کہ ساڑے علاقے ایریا کنکاں سمیٹن گئیاں۔ نہ، نہ، ساڑیاں سمیٹن گئیاں۔ باقی کیا پچھا رہنی آئیاں۔ کافی نہیں سر۔ جی۔ بڑی مار پیسی بندے کی۔ 20 کی دیہاڑے لبھی جانے، 3 ہفتے دا کلیئر ہو جائے علاقہ۔ اللہ نے کم میں دساں، اتنا دیہاڑے نہ لوڑو۔ دانے سدا مہنگا ہوئی گیا۔ مہنگا ہوئی گیا؟ ہاں، 100 روپیہ کلو۔ 100 روپیہ کیا لبھا پیا سی، میں کوئی سستا ہوئی گیا۔ 80 روپے ڈڈیال جی۔ ڈڈیال میں کل 100 آندا، کتھوں 80 آندا؟ 80 روپے میں جلنا نہ سوگی سر جی۔ دسو نا پھر، عوام کی پتہ لگا۔ میرے نال جلو سو صاحب، 80 روپے میں کلو دینا ہے سوگی۔ کے جا سوں؟ ڈڈیال جی زمان چوک جاؤ نا، سجے ماسو پہلا کھبے تے ساج نہ لے جانا۔ اچھا، اپر امبے کول؟ امب نہیں ہے، زمان چوک سوں سجا۔ تے اگوں پہلا روڈ کھبے نہیں ہونا ڈڈیال دا۔ جی، جی۔ ایک تو پرانا روڈ ہے، نویں روڈ ہے، جس اتھے نال کھبے پاسے 80 روپے کلو بورڈ لگا باہر جی۔ ٹھیک ہوئی گیا۔ تے کیا کرنے؟ ہن ساری عوام اتھا جایا جی، سردے گھننے واسطے۔ صاحب آ گئے جی۔ جزاک اللہ، شکریہ۔ تا آنے دمانے سستے ہوئی گئے۔ جی؟ دمانے سستے ہوئی گئے۔ دمانے بارشاں پینیاں پیاں۔ اتھا آنے 100 روپیہ لبھی رہیا، ڈڈیال سوں جاؤ نا تاں 80 روپیہ لبھی رہیا۔ کلو۔ کلو۔ وہ مارکیٹ بڑی ہے جی، شہر بڑا ہے۔ یہ چھوٹے شہر۔ پیسے 500 جی۔ چلو۔ یہ بارشاں پینیاں پیاں۔ بس خالی دمانے گھننے آلے بنو تے گڈی اپنی جلسی ہم۔ گڈی آ تے حاضر ہے جی، کھلتی۔ واہ جی واہ، یہ بھائی ساڈے ناصر صاحب ہوراں نی اپنی گڈی ہے جی۔ انہاں پانی نکلی آیا۔ انہاں نی گڈی، ساڈی گڈی، انہاں نی گڈی ہے ساڈی۔ مبارک انہاں دتی انہاں کی۔ انہاں پانی نکلی آیا۔ ہاں، پانی انہاں نی نکلی آیا۔ تے اس ویلے پانی اپروں وی جانا پیا۔ ماشاءاللہ، پیارا موسم۔ پانی کھلی جائے۔ ساری دعا ہی ہے، ہم بزی ہے۔ بادشاہی کری رہی ہے انجوائے، ٹھیک ہے۔ تو دعا پر انشاءاللہ ملاقات ہوسی ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہو سب کی۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیسے ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہے سر۔ خیر مبارک، صحیح مبارک ہوا۔ کیا ناں آ؟ ندیم، ملک ندیم۔ کیا جا سوں؟ میں جیڑا نا بھائی مشتاق نا چھوٹا بھائی ہاں، تے جیڑا نا 2 ہفتے ہوئی گئے آئے ہاں، اگلے ہفتے انشاءاللہ چلی جاساں، 4-5 دن ہی رہنے۔ تے کتنے ٹائم بعد آئے ہو؟ 2 مہینے ہوئی گئے۔ رضیہ نی رجو ساڑی بھین جیڑی فوت ہوئی، اس نے نال ہی آئے ساں بوٹی نال۔ یہ پاپا اکرم تے مشتاق بھاوی اس آئے ساں۔ کیسا ٹائم رہیا؟ ٹھیک ٹھاک، الحمدللہ، شکر الحمدللہ۔ تے جنوں تو بارشاں ہی رہیاں؟ بارشاں ہی رہیاں تے موسم اس طرح ہی ہے۔ پچھلی واری اس طرح آئے ساں تے 2 سال ہوئی گئے اس طرح بارشاں سن تے اس طرح ہی ہونا نا، کیا بندہ کری سکنا۔ اور ٹھیک ہو؟ اللہ نا شکر، اللہ نا شکر۔ جزاک اللہ، شکریہ۔ راتی آئی ہوئی ہے گھراں نی طرف تے نکی نکی بارش لگی ہے تے جھکھڑ بڑا تیز چلی رہیا۔ میرے ایریا چ دھوڑ کھکل ہوئی گئی ہے، عوام بڑیاں مشکلاں نال اگے پچھے جائی رہی ہے۔ ساڑیاں وی اکھاں بند ہونیاں پیاں، کھلنیاں اوکھیاں پیاں۔ تے نکلے اساں وی ٹیمے نال گھر۔ اس تو پہلو بارش آئی جائے۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔